Ça me fait plaisir de voir Dr Maoud s'attarder un peu plus que nécessaire parce que c'est son domaine de prédilection, celui de parler justement des responsabilités, notamment comme il vient de le faire avec excellence pour nous mettre, entre guillemets, au parfum des difficultés de notre exercice officinal, notre exercice tous. Pourquoi difficulté? Parce qu'il va falloir d'abord qu'on définisse qu'est-ce qu'un conseil en officine. Moi, je ne veux pas que le conseil en officine se limite, du moment qu'on a voulu que je parle un peu des limites du conseil en officine, que se limite aux produits de conseil, soi-disant les over-the-counter ou les OTC ou les médicaments qu'on peut délivrer sans ordonnance. Parce que limiter le conseil en officine à cet acte-là, celui de dispenser soi-disant un médicament ou bien un complément alimentaire ou bien un produit pharmaceutique ou bien un service, s'il le faut, en officine et se limiter à ça, c'est tout à fait banaliser l'acte officinal. En officine, le conseil en officine, il a une dimension beaucoup plus large. Et c'est pourquoi je voudrais commencer mon intervention par une sorte d'analyse du contexte actuel. L'analyse du contexte actuel, on l'a commencé déjà hier avec les différents intervenants qui ont animé le panel pour arriver à une conclusion. C'est que nous exerçons dans un contexte super flou. On a vu hier, et moi j'étais étonné de revoir la lecture qu'a fait Dr Maoud de la loi 1704 qui est le code de la pharmacie, de voir qu'il y a des textes dans cette loi qui sont super flous. Et le jour où l'on tombera en main de la justice, ces lois, on va les reconnaître la référence justement pour faire tomber les sanctions, que ce soit sur le pharmacien, que ce soit sur l'équipe officinale. Le contexte flou, pourquoi? Parce qu'on ne définit pas cet acte de conseiller, ou bien cet acte d'accompagner une prescription, ou là cet acte d'accueillir un patient en officine. On le laisse flou et on le limite à l'acte de dispenser le médicament tel qu'il a été défini dans la loi 1704, or qu'en officine, on ne fait pas que exécuter des ordonnances. Quand je dis nous sommes dans un contexte flou, je n'ai pas envie de dire que nous agissons dans un contexte schizophrène. Quand je parle de la schizophrénie, dans le sens où on veut, pharmacien responsable, entre guillemets, avec nos équipes officinales, dans le sens où on veut avoir un acte officinal de qualité, où on agit dans l'amateurisme, on agit dans l'improvisation. Si on agissait dans un contexte purement officiel selon les lois, on est censé travailler rien qu'avec des ordonnances, parce que jusqu'à aujourd'hui, le code de la pharmacie ne prévoit pas un autre acte que de celui de dispenser un médicament. Et c'est pourquoi, du moment qu'on a voulu qu'on parle un peu des limites du conseil de l'officine, moi je vais vous mettre, si j'aurais par exemple une diapo à mettre, c'est mettre un axe, les axes des auxiliaires, de moins l'infini jusqu'à plus l'infini. Ça veut dire les limites du conseil, ils peuvent aller du néant jusqu'à l'excellence. Et je vais reprendre les deux parties dont ont parlé nos amis aujourd'hui, que ce soit Dr Herguil, que ce soit Dr Maoud. Ça veut dire on peut mettre le plus l'infini, c'est la qualité, donc c'est la performance de l'acte, c'est la performance de conseiller, et on peut là parler longuement et longuement dans le sens où on sera toujours, même si on peut penser à la limite sur le plan mathématique, on peut toujours tendre à l'excellence ou bien tendre à la perfection. Et là, on doit agir dans le sens de la qualité. Ça veut dire si je veux être efficient, si je veux être un vrai acteur de santé publique, parce que n'oubliez pas que vous n'êtes pas des vendeurs. On aurait aimé au moins dire que vous êtes des dispensateurs de médicaments. Mais même vendeurs, vous n'êtes pas des vendeurs. On ne vend pas à la pharmacie. Même le conseil, il est dispensé. Donc, c'est vrai qu'il y a une caisse, je le dis toujours. Il y a une caisse, c'est tout à fait normal. Malheureusement, jusqu'à aujourd'hui, le pharmacien et l'équipe officinale, ils sont rémunérés rien qu'à grâce à une marge commerciale.
Et c'est ce que diminue l'image d'Elna en tant que pharmacien et équipe officinale aux yeux des citoyens et des patients qui viennent nous voir en officine. Donc ne banalisez pas l'acte de dispenser, que ce soit le médicament, à un acte de vente. Et donc on a dit, si l'on voudrait aller dans cet axe de l'excellence, ça veut dire tendre vers le plus l'infini, et ça c'est la limite supérieure, il va falloir comprendre que c'est un atout que vous avez. Pourquoi ? Parce que vous aurez toujours tendance à améliorer vos performances en officine pour donner le mieux de vous-même. Et donner le mieux, ça ne veut pas dire qu'il va falloir attendre une prime avant la sortie de la pharmacie, dans le sens où le seul souci, c'est d'aller chercher, كيف ما قال الدكتور حرقيل, بأن l'accueil de n'importe quel patient, client en officine, ça doit aboutir éventuellement à le faire passer à la caisse, ou نبيعوا له واحد médicament, ou نبيعوا له un produit, ou نقبطوا واحد فلوس. Le conseil en officine, il peut être beaucoup plus loin que ça, on va voir tout ça tout à l'heure. الآن غنقولوا le moins l'infini. Mais le moins l'infini, ce n'est pas pour penser que les responsabilités, qu'elles soient pénales, disciplinaires ou la professionnelles, ou la civile, au contraire, c'est un contrôle, c'est un autocontrôle. Et ce sont des freins, entre guillemets, qui nous permettent justement de bien gérer cet élan qu'on voudrait avoir dans la qualité. Comment on va imaginer une sorte de métaphore, c'est que l'aide pharmacien, et le pharmacien même, on va l'assimiler à la plus belle des voitures. Donc les pharmacies, elles sont différentes. M. Hargui, il a parlé de 12% de marge comme étant la marge nette pour ceux qui continuent toujours à faire de la remise pour attirer de la clientèle. Il faut imaginer que les pharmacies, elles sont différentes, comme les voitures. On peut commencer avec une Logan, on peut finir avec une Ferrari. Donc la Logan, elle est à 100 000 dirhams, une Ferrari, elle est à 2 millions de dirhams. Donc c'est exactement la même chose pour les pharmacies. Les chiffres d'affaires, ils diffèrent. La façon de conduire une Ferrari ou une Logan, c'est la même. On a tous besoin de quoi ? D'un permis de conduire. D'accord ? Là, le permis de conduire, c'est le diplôme. Ou là, ce qu'on a vu hier, c'est la VEA. C'est la validation de l'expérience et la validation des acquis. Donc on espère éventuellement, Inch'Allah, que la procédure qui a été déclenchée hier avec les discussions et le débat, que les aides pharmaciens aujourd'hui qui ne détiennent pas le fameux diplôme, les Makaïch, je crois pour l'instant, peut-être il va y avoir une centaine, peut-être là, 200 personnes qui m'auraient bien donc on peut imaginer que 200 personnes sur 30 000 personnes peuvent exercer le métier d'aide pharmacien selon la loi liée d'abord en vigueur ou les radicaux en vigueur si jamais ils connaissent les amendements nécessaires. Donc si on a ce diplôme, c'est bien. Donc on a le permis de conduire. Si on a le VOA, les régimes, c'est encore mieux. Là encore, on a le permis, donc on peut se mettre quoi ? Au volant de cette voiture. Pour conduire une voiture, on a le permis, on a un code de la route. Il y a des stops, il y a des feux rouges, il y a la priorité, il y a le donc il faut imaginer, mais le fait que le permis, je peux faire ce que je veux. Le fait que je sois pharmacien ou aide pharmacien, ça y est, عندي كل شيء مفتوح قدامي. غنمشيو un peu plus bas, حنا عندنا le volant في la voiture, mais on va penser ان même la Logan فيها غير جوج ديال les leviers, كاين l'accélérateur ou كاين le frein. Donc l'accélérateur et le frein, c'est le moins et le plus. C'est la qualité et la responsabilité. Vous voulez accélérer, vous voulez être performant, accélère. Il y a la responsabilité qui te freine ou qu'il doit te freiner. Donc, le meilleur des chauffeurs du monde, ça une Ferrari, rien qu'avec l'accélérateur. Impossible. Même ça, s'il n'a pas de frein, il ne peut pas s'arrêter. Donc, Allah يخليكم. غيبان لكم كلامي شويه في شويه الفلسفه مي كنظن بان خصنا نكونوا شويه حمقين باش نفهموا لو كونتكست ديالنا اليوم لان راحنا غاديين dans un champ miné comme je vous ai dit hier. C'est vrai que les intervenants من البارح اليوم ils ont su nous baliser un peu la piste pour nous prémunir des
يعني المسائل اللي هما nécessaires باش نزيدوا لقدام بلا ما يكونوا لي زيرور. Mais j'aimerais quand même rester في هذه المساله ديال la métaphore dont je suis en train de parler, celle de conduire la plus belle des voitures, celle de gérer la meilleure des pharmacies où tout est nickel, l'agencement nickel, l'accueil, rien à dire, le personnel et tout. ولاني واش غنقولوا صاي وصلنا. Non, il doit y avoir justement, comme قال الدكتور حرقيل, le moyen de s'autocontrôler. Il doit y avoir une sorte de feedback من la clientèle, من la patientèle ديالنا اللي كيبين لنا واش الطريق اللي حنا ماشيين فيها طريق صحيحه ولا طريق هي ما صحيحه شيء. الان غنبغيو نهضروا دي كاب براتيك. عندنا كيف ما وعدت السي الدراجي ما غاديش نكون ما غنطولش بزاف. D'ailleurs, j'ai pas prévu باش ندير لكم une présentation. لان le plus important c'est qu'on puisse parler. Les présentations ils ont été faites, elles sont tellement excellentes, ils ont couvert un peu la totalité du thème. إلا غنمشيو لي كا براتيك إلا عزلنا لاكت اوفيسينال غير على جوج د الحوايج: exécuter une ordonnance ou bien dispenser un médicament sans ordonnance. ملي كنقولوا médicament sans ordonnance, c'est pas en enfreignant la loi, c'est donner un médicament ou un produit pharmaceutique qui n'est pas assujetti à une réglementation particulière. Que peut faire le pharmacien et l'aide pharmacien ou l'officine ou l'équipe officinale en entier? ونطلب منكم تحطوا في l'analyse ديالكم هذاك l'axe de moins l'infini à plus l'infini في هذا l'acte qu'on va faire. Je reçois une ordonnance d'un cardiologue, d'un monsieur ou d'une dame que je vois tout le temps. كل مرة كيجيو عندي كيطلعوا الميزان يتعبروا كيبان لك بأن كاين un surpoids ou peut-être on passe déjà à l'obésité. عندنا un monsieur, un grand fumeur وجاي طالب لنا une ordonnance فيها les médicaments اللي عاطيه le cardiologue وعاطي له pour la première fois نزل له واحد un antivitamine وحط له une statine مع les médicaments اللي موالف كياخذ. Donc comment on peut imaginer l'acte de dispenser ou d'exécuter cette ordonnance le moins l'infini, avec le moins de responsabilité, zéro qualité, rien. Comment on peut imaginer ça? L'exécution de l'ordonnance, produit A, B, C, D, E, tac, hat, كيف ما دار tout à l'heure دكتور حرقيل 3 مرات في النار، 2 مرات في النار، وحده في النار، قبل من بعد وسط، ما تاخذوش كاع sans problème. Passe à la caisse, الله يعاونك. Durée d'exécution 30 secondes. C'est une Ferrari. Donc, imaginez ça. غادي نمشيو ثاني ندوزو للزيرو الجهه اخرى نطلعوا فيغ لو بلوس ونبداو نفكروا على لا كاليتي ديال ليكزيكسيون ونشوفوا شحال عندنا ديال لي زوبورتونيتي في هاد ليكزيكسيون د لوردونونس نديروا شي حاجه ان اكت de qualité. Donc le fait qu'on reçoit déjà un patient, rien que l'accueil, كنشوف l'ordonnance, le patient كما قال الدكتور حرقيل مهما داخل عندك الا وهو راه من دون الناس ما راهش داخل القهوه، ما راهش داخل شي موضوع اللي غيمشي يرتاح فيه، بالعكس داخل فيه الخلعه، فيه الخوف، فيه شي حاجه متعلقه بالصحه ديالو. دونك اون بو ايماجيني كو غادي يكون مخلوع. دونك اول حاجه اش خاص يكون ان اكوي كوريكت. ان اكوي كوريكت يعني الا بان لك في وجهه الخوف انت خاصك تبين له العكس واخا ما عرفتش شنو يكون عنده. داكور؟ لان كما قال ثاني الدكتور دراجي ان سامبل مال دو تيت راه il peut زعما يخرج لنا من وراه دي مالادي ولا دي تيومور الله يحفظ ولا شي حاجه اللي هي كثيره. دونك لاكوي دون تو لي كا خاصو يكون كوريكت. كنهضروا حنا على فوق الزيرو سا فو دير ان عندنا بلوس دو كاليتي. لا ليكتور دوردونونس كنشوف واش فيها يعني جو في اون اناليز رابيد. جو كوني لو مسيو بانت لي اون انومالي، بان لي داك لا في 4 تحط بور لا بروميير فوا. دونك ديجا حطيت راسي في واحد لو كونتكست شنو غندير مع داك لو باسيون، لان جو دوا لانتربولي واش عرف هذاك الدواء اللي عطاه الطبيب كيفاش داير، لا ميزون بلاص ديالو كيفاش دايره، يقدر هو يسولو فاش يمشي يقرا يلقى بان ان انتي فيتامين كا كيتحل لك واحد لو شون قداش باش يمكن لك تعاون هذا لو باسيون تعطي له لي كونساي نيسيسير. انت عارفو موالف ان اوتر ميدسان قبل ما يمشي يشوفو لي سبيسياليتي لو يامي مثلا دو كارديجيك ولا دلاسبيجيك ولا داك دلاسبيرين كياخذها تو الطون يوميا كياخذ داك الكارديو اسبيرين. لو كارديولوج ما عرف شيء من انت عارف. دونك ديجا هو كتبان لك اون انومالي ديجا ديال دو ميديكامون اللي ما خاصهمش يتجمعوا. ياك اون دوا افيزي دابور لو ميدسان
حنا طلعنا بواحد لو دوغري بمعنى وهادشي tout en gardant يعني واحد لو لونغاج سيونتيفيك معقول سون بور اوتون يعني نطيحوا في الفخ ديال نبداو نعطيو في لي زاكوزاسيون ا غوش ا دغوات نو سون با ابيتي سا ني لو فارماسيان ني زيت فارماسيان. دوزيام شوز غتحط له ستاتين غادي يقرا هو هذيك سيمفاستاتين وغايقول لك حباس هاد ستاتين نوضع عليه قرباله في فرنسا. هاد ستاتين كتبوا بانه سي لي ميديكامون كي سيرف ابسوليومون ا غيان كي بوزي لو فوا كي ماشان نا حنا كنهضروا على هاد لو تيم. شنو لاتيتود ديالنا اللي غادي ناخذو حنا؟ غنمشيو معاه؟ نو حنا كندخلوا لي ميديا حنا كنشوفوا الاخبار عارفين ولكن راك قدامك اون اكزيكسيون اون اوردونونس ا اكزيكوتي ديال لو ميدسان داكور. يقدر شي مرات يجبد لك وكيوقع لنا هذه الحاله انه يجبد لك ميم الاناليز كيقول لك انا راه مشيت نقلب على الكوليسترول ما عنديش انا الكوليسترول طالع. دونك الله يخليكم تفكروا بان لو رول ديالكم في هذه الحاله il se limite à l'exécution وإلا بان لكم بان كاينه اون انومالي vous faites appel au pharmacien d'abord. Une anomalie كنهضر انايا في لي ميديكامون او لا اون incompatibilité avec un autre médicament connu كياخذوا داك لو باسيون توقف عنده وتحددها. Et puis c'est le pharmacien de contacter le médecin, de parler, de voir et éventuellement de prendre la relève ديالكم. ولكن ما تطيحوش في الفخ ديال انكم تفتحوا مجال لو باسيون انه يولي في لو دوت يولي داير العمل ديال الميدسان في لو دوت ونطيحوا في الفخ. En revanche كتعرفوا ان غران فيمور il faut saisir l'occasion باش تقول له ودي regardez الميدسان كتب لك ان افيكا او لا عطاك ان انتي اغريغون بلاكيتير وعطاك اون ستاتين وراك اون سور بوا و بوتيتر غادي يكون ديابيتيك غتعطيو له النصيحه غتقول له ودي واش ما عمر شي واحد تكلم معك على سيجاريت. هنا غدير لو رول ديالك انك تعاونو على الاقل غيان كو بور لو سونسيبيليزي على لو بروبليم ديال لو تاباجيزم وباش ما يكملش هذاك الطابلو كامل ديال لو سيندروم بولي ميتابوليك ويطيح السيد في مشاكل. ها لو رول ديالنا حنا في لا فارماسي شنو هو؟ نمشيو نشوفوا اون اوتر اوردونونس. ان ديابيتيك اللي موالف كيجي عندك كل صباح كياخذ عندك كل صباح كيجي عندك دون مانيير ريغوليير كياخذ الدواء ديالو مثلا ان سولفاميد اللي غياخذو على قبل السكر ديالو كيداوي به وعنده السكر مقاد ترونكيل السيد امبيكابل الوزن ديالو مزيان كلشي مزيان دابيتود كياخذ. غيجي ولدو غيقول لك با عنده لا دياغي عطيه عافاك ان ميديكامون ولا جايب لك اون اوردونونس مشى عند الميدسان وكاتب له مثلا عنده اون دياغي عطالو ان سولفاميد اونتي دياغيك اونتي ميكروبيان بور لا دياغي. دونك لو مينيموم اللي غيخصنا نديرو دو ميتر لو ليان. بور ميتر لو ليان قال تو تالور دكتور معاود ان يقدر يجي اي واحد يطلب لكم ان ميديكامون il faut toujours engager une discussion. شكون اللي غياخذ هذا الدواء؟ هاد لوردونونس شكون اللي كاين في الاسم؟ encore faut-il bien sûr que les ordonnances soient assez lisibles et correctes باش نقدروا نفهموا ونعرفوا. ملي غنلقاو بان سي لو بابا اللي هاد الدواء ديالو غيقول لك هاد الدواء ديال الوالد وغيبان لك بان هاد لو سولفاميد هذا راه il est incompatible avec le traitement اللي كياخذ من قبل il va falloir rappeler le médecin. عاوتاني encore une fois bien sûr on fait appel au pharmacien باش يكون عندنا accès لذاك الميدسان ونتحدثوا له لان peut-être le médecin il a omis de poser la question ou de voir le traitement il a agi dans la précipitation l'urgence la CNSS بالليل ولا في السبيطار ولا في لاكارد ولا et donc نتوما بحاجه وحده اللي غتقدر دير هو انك ترد البال ان داك السيد اللي كان عنده لا غليسيمي ديالو كانت مقاده ومعروف انه كياخذ الدواء ديالو بانتظام يل سوفي باش ياخذ داك الدواء بوندون 2 3 جور كاع لي كيليفر اللي كان عنده غليسيمي كيمشي. علاش؟ لان لي سولفاميد بجوج ما غيمشيوش. دونك هادو زعما سي با اكزوستيف مي سي اون ايدي مينيمال. من بعد الا بغيتو يون بلان دو ديدي اللي غادي خصنا نقدروا نتكلموا عليهم. نمشيو دابا لو دوزيام كا الوقت اللي اون اي امني ا دوني ولا ا ديسبونسي سيغتان برودوي ولا سيغتان ميديكامون في دي كا بيان بارتيكوليي et des fois des cas les plus banals entre guillemets. اشنو غادي خصنا يكون عندنا حنا ملي كنهضر على لو كونتكست من بعد غنمشيو نشوفوا لو كونتكست à l'international comment ça se passe. حنا اللي غيخصنا نعرفوا واللي غيخصنا نديرو peut-être c'est un travail qu'on pourrait toujours faire مع جمعيه التضامن dans le cadre du programme de formation continue اللي كيدير c'est prévoir des fiches avec des arbres décisionnels بمعنى
j'ai mal à la tête. Quelqu'un qui se présente à la pharmacie qui dit j'ai mal à la tête. Il va falloir opter pour un arbre décisionnel. Le mal à la tête, fiche. فين هو؟ est-ce qu'il est punctiforme في واحد البلاصه معينه او لا في النص ديال الراس ولا في الراس كله وي و نو ندوزو لا دوزيام قال لك ما عرفتش ندوزو واش كاين ان كا دو غرافيتي كاين ان سيمبتوم دو غرافيتي كيف ما عطى tout à l'heure دكتور الدراجي il y a un vomissement il y a le vertige il y a saignement d'accord il y a quelque chose اللي غريبه وي و نو هنا كنوقفوا سي وي هنا غديروا واحد لو رول واحد اخر اللي نورمالمون الي بريفي في لي لوا الانترناسيونال وحنا ما عندنا حتى شي ارتيكل مكتوبه فيه سي اورينتي ولا عطاكم ليدي دكتور حرقيل على لورينتاسيون كيفاش خاصها تمشي حنا في المغرب كنحرقوا المراحل دراك ركبتك غتمشي واش غنقول لك تروماتو ولا الغوماتو ولا النورو ولا علاش حنا هنا دابا ديجا غنخلقوا لو دوت عندك لو باسيون اول حاجه دير صيفطوا للجينيراليست لان الجينيرال غادي يشوف السيد غيلقى بوتيت ضرر ركبتو بوتيت خاصو غير يسمي في رجليه السيد كيتمشى عوج وما غيحتاج لا فتيح لا حريق الراس لا حتى شي حاجه دونك سي لاكت دوريونتي وفي هاد لي زاربر ديسيزيونيل راه نقدروا نتحدثوا عليهم وعطا الله فين نخدموا انا بيرسونيلمون عندي اون باز دو دوني قد السخط ماشي ديالي ديال لو مونيتور دي فارماسي في فرنسا واللي فهموا شحال هدف دوك لي بوتي كايي دو كونسي اللي كيعطيوك دي زارب ديسيزيونيل زعما il te balise لو كونسي اون اوفيسين بالقاعده ديالو كيعطيك كتمشي صافي كتعرف راسك فين كاين كيجي عندك شي واحد حارقه العين ديالو كتقول له شوف الضوء ما كيقدرش كتقول له حبس اوفتالمو ديريكت ما تفكر لا اغوش نيا دغوات ميم لو سيروم فيزيولوجيك غنقول لك نساه لان تما لورجونس خاصو يمشي لان العلم الله شنو عنده داكور اون بليسور كيجيو عندنا في لاكارد يقول لك واش هاد الجرحه نخيطها ولا ما نخيطهاش اون ني با سونسي نبقاو نقلبوا في لابلي فين واصله واش غير من الفوق سوبرفيسيال ولا داك ولا الداخل دونك اون بو بوتيتر دوني ان افي ولاني فاش تبان لكم لو موندر غرافيتي ما تعطيوش العرف راسكم على اساس بان انا كنعرف انا فهمت انا قريت انا سمعتها راه قالها فلان ذاك النهار نو يكون عندكم لو غرام دو دوت او لا كيبان لك بان كاينه لا بوسيبيليتي دو بيفوركاسيون دي ديسيزيون ابري داك لو سيمبتوم اللي كتشوفوا اورينتي اي فوز ايت ترانكيل ملي قلت لكم غنشوفوا الانترناسيونال سكو في الانترناسيونال لو كونسيل دو لوردر دي فارماسيان خدا لينيسياتيف مثلا ناخذ توجور فرنسا على سبيل المثال ولكن لو ترافاي كي a été fait pour produire un petit livret, un guide ديال l'accueil des patients en pharmacie sans ordonnance. C'est un petit guide اللي خاصو يتقرا للجميع. انا حسبت غير لي زارتيكل اللي كي ont été dictés فيه كاينه une bonne trentaine d'articles. Une trentaine d'articles اللي كي تتراس ما كتخليش لك المجال تفكر في شي حاجه في لا فارماسي. كل شيء مقاد مصوب تقرا لارتيكل كتمشي دير ليكزيكسيون ديالك بالقاعده اي تو بروتيجي لحقاش ان ارتيكل كلير il te définit بالضبط فين كتبدا المهمه ديالك وفين كتسالي في لو كونساي في لورينتاسيون تو سكو فو فولي حتى في النقاوه ديال المحل ديالك فين خدام حنا مالوغوزمون هاد لو تيب دو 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 تكست ما عندناش جو سي با بوركوا واش سيت اون كيسيون باش يخليو دائما المجال فين كيرجع واش سيت اون كيسيون باش يخليو المجال دائما القضاء فين يخدم ويعني يقرر على حسب لا سيركونستانس اللي كيطيح مي جاريف توجور با كومبروندر اي سي تري فاسيل ا فير لان ملي غتشوف وهذا الكتاب هذا لو غيد بوفي لو تروفي سور انترنيت اون بي دي اف راه كيطلع ملي غتمشيو تشوفوا شكون الناس اللي ساهموا فيه الجميع اي واحد عنده علاقه بسميتو من ليتيديون سوا ديال لا فارماسي ولا ديال لي انستيتيو ويل فورم لي بريباراتور حتى لي اسوسياسيون دو بريباراتور لي سانديكا دي فارماسيان لي سانديكا ديال لي بروفيسيون فارماسيوتيك كاملين واصلين حتى لي ريفو l'ordre des médecins يعني ils ont essayé de mettre tout le monde en accord ماشي en accord داروا tout le monde باش يعطيو la participation ديالهم effective au fait de mettre زعما à profit du pharmacien et de son équipe officinale un outil qui est clair et qui permet justement de mieux exécuter l'acte officinal dans sa totalité. Il a راح نفهمين
على اساس ان في فرنسا غتقلب على ان ميديكامون بانال اللي خاصو هنايا كياخذوا الناس بلي بواط تاخذوا تما خاصك لوردونونس. Ça c'est clair. علاش؟ لان لا كوفرتور سوسيال اللي كوريكت، لو سيستيم دو سونتي اللي بيان فيسلي. حنا مالوغوزمون ما غنكونش من المتشائمين، ولاني كنتمنى اننا حتى حنا واحد النهار نوليو في هذا لو دوغري جوستومون ديال ليكزيرسيس، على اساس انه يكونوا عندنا لا بوسيبيليتي ان الاغلبيه الناس وحنا ماشيين في الطريق بوتيتر اون برون شويه دي روتار، ولاني نبقاو متفائلين خير لان الامور اللي جايه ان شاء الله راها كتغير على اساس شحال ما كانت لا كوفرتور ميديكال عند لي باسيون، شحال ما كان عندهم اكسي فاسيل لي زوبيتو لي كلينيك لي ميدسان، شحال ما حنا غادي نخدموا دون ان كونتكست انكور ميور. دونك باش غادي نختم هاد لو بوتي كايي داروا له عطاو واحد لو تيتر في واحد لا بارتي سماوها اكروبول، يعني هاد لي زينيسيال ديال اكروبول. علاش؟ لو ا سي بور اكويير، بمعنى في لوفيسين اول حاجه كنديرو سي لاكوي، دونك il faut penser à la qualité de l'accueil. هذه الاولى. La deuxième des choses, le C, c'est collecter. Collecter quoi? Collecter l'information. Faire parler, faites parler les patients qui viennent à la pharmacie. Ne banalisez pas l'acte. غيجي يقول لك راه قال الدكتور حرقيل تو تالور غتحرق لي راسي، انت عطاني الباراسيتامول ديالي غادي نمشي فحالي. Il y a toujours un moyen de déclencher une discussion. اولا لان انت مسؤول على ذاك لاكت، هو كيبان له بان راه جاي يشري الزريعه ولكن انت مسؤول عليه. دونك الا جينا نهضروا حتى من الجانب القانوني من لي ريسبونسابيلتي اون سونسي نفرضوا هذيك لا ديسكسيون ميم بوغ ان ميديكامون اللي كيتخاد اونتر غيومي سون اوردونونس. دونك هذيك لا كوليكت ديال لانفورماسيون elle est nécessaire. وهنا لا كوليكت ديال لانفورماسيون il faut apprendre à communiquer avec les patients. Donc pour apprendre à communiquer avec les patients, خاص يكون عندنا un moyen de communication. Le moyen de communication c'est les langues. Donc on doit s'adapter للناس اللي قدامنا. D'accord? Et quand on s'adapte للناس اللي قدامنا, on doit s'adapter aussi le niveau intellectuel. الطريقه اللي غتكلم مع واحد الانسان اللي ما قاريش ماشي الطريقه اللي غتكلم بها مع واحد الانسان اللي قاري. الطريقه اللي غتكلم بها avec un enfant ماشي الطريقه اللي غتكلم بها مع avec un vieillard. الطريقه اللي غتكلم بها مع واحد اللي كتعرفو نيرفو ماشي بحال شي واحد اللي كتعرفو يعني منفتح عليك وكيعطيك واحد المساحه كبيره ديال التحدث معاه. دونك خاص يكون عندنا ان ار دو كومونيكي. وهنا عاوتاني جانفيت ثاني لاسوسياسيون ديالكم باش حتى في لو سيستيم ديالكم ديال فورماسيون كونتينيو نفتحوا على هذا المجال. قال لكم البارح دكتور دراجي بانه ماشي عيب اننا نقلبوا، وهذه قلت لكم انا ديجا العام اللي فات ولا هذه عامين، ان اميليوري مثلا لو نيفو ديال لو فرونسي ديالكم. علاش؟ لان لاكسي على لانفورماسيون اللي كاين دابا لي او ميديكامون ولا لا فارماسي كله اون فرونسي. ماشي باش نقولوا بان العربيه ما مزياناش، ولكن يعطيونا دي زوفراج اللي غنستعملوهم بالعربيه وكتبوا لنا كلشي بالعربيه اون سو مي تو سا لاغاب. اي سا سي با ان ديفو، بالعكس سي ان افونتاج. من غير هادشي ديال اللغات اون بو نمشيو نتعلموا لاغ دو كومونيكي على اساس انني نتحدث في واحد الطريقه ما نتسمى انني جي كومونيكي حتى يكون الميساج اللي خرج من عندي يوصل، وخاصني نعرفوا واش وصل ولا وداك ولا ما وصلش. هنا باش نبان لكم الافاق اللي مازال كاينه باش نحاولوا نمشيو في داك بلوس لانفيني بور اميليوري لا كاليتي. لو ار ديال اكروبول سي كوا؟ سي ريشيرشي. لو باسيون كيتحدث كطرحوا عليه دي كيستيون اوفيرت بور لو فير بارلي وكيعطيك هو لي سيمبتوم، وانت بحال عندك ان بوزل كتقلب له على لي بوتيت بياس باش تكتمل عندك واحد الصوره. لان ابري ريشيرشي كتجي اوردوني لو او. ملي اوردوني سا فو دير سي ميتر اون اوردر هادوك لي سيمبتوم اللي عطاك. داكور؟ يقدر يجي يقول لك عرفتي عطيني شي دواء عافاك حرقني الراس. كونساي دو موان لانفيني تري بيان هاك باراسيتامول 1 غرام وما تعطيه لا شحال من مره لا دوز ماكسيمال لا والو. يلاه سير دوز خلص لاكيس الله يعاونك. الا كنا غنفكروا في ان اكت دو فالور دو كاليتي غنطرحوا له اول سؤال تري بيان من امتى كيحرقك راسك؟ دائما واخا دائما صافي دير واش يوميا في الصباح في العشيه في الليل كيفاش؟ واش كتاخذ شي دواء اخر؟ دونك يا توجور دي مويان دو لو فير بارلي. اون فيت عرفتي انا حرقه الراس دائما كيجيني وراه مشيت شفت الطباء كاملين ولاني حتى الدواء ديالهم ما كيخدمش. هنا كتعرف بان ديجا فوزيت دوفون ان مالاد اللي عنده ان بروبليم.
دونك واش غنكتفيو غير بان يقدروا فيكم الناس هنا يقول لك خلاص غادي نعطي له الباراسيتامول ما غيدير ليه والو باش عرفتي. وإلا كان عنده مشكل في الكبده هو اللي خلق ليه مشكله تعطيه انت الباراسيتامول غتمشي عاد غادي تقهر ما يبقاش يداوي غير الراس غادي يولي يداوي حاجه اخرى. دونك كون جو مي اون اوردر كتبدا تكتمل عندي الصوره وملي كتكتمل عندي الصوره جو نو فوا بلو فلو كنولي نشوف كلير وكيوليو يبانوا لي الخطورات ولي ريسبونسابيلتي اللي تكلم عليهم الدكتور معيوط على اساس ان كنعرف الطريق ديالي مزيان لي باليزي وعارف جو مي بروتيج في هذا لو باركور كامل اللي بدا بون سامبل كيستيون حتى لا ديسبونساسيون لا ديليفرونس دان ميديكامون ايتون دوني سون اوردونونس. غادي ندوزو لا فاز ديال لو بي اكروبول توجور سي بريكونيزي. وكونت اون بارل دو لا بريكونيزاسيون سا فو دير ديجا هنا انت كتحط او مود ديال انني جو في باسي ا لاكت pour dispenser peut-être un médicament ou la dispenser un conseil على حسب الحاله اللي كتحط قدامي. من وراها غادي تجيني او ديال لوبتيميزاسيون. مو كونت اون بارل دوبتيميزاسيون الله يجازيكم بخير ما تبقاوش تشوفوا في لاكيس هي الاساس. اوبتيميزي سي ادابتي لا ديسبونساسيون دو لاكت اوفيسينال ياك لو بوزوان اللي جاي عليه السيد. قال tout à l'heure دكتور معوض بارابور لكيلكان اللي جا عندكم عنده اون بيرت دابيتي الله يجازيكم بخير لي زونتيستامينيك et la cortisone ce sont pas des oxygènes. ياك فهمتوني مزيان. عرفت بان كاينين الناس على برا راهم كيتصنتوا بوتيت ولكني اغيطون هاد لا ديباكل. عندي ان مونك دابيتي خصني نفهم علاش عندي ان مونك دابيتي. عندي ان بروبليم دوبيزيتي خاصني نفهم علاش عندي ان بروبليم دوبيزيتي. ان بروبليم دوبيزيتي صافي با دير اني راه كناكل مزيان ولا كناكل بزاف. يقدر يكون عندي ان بروبليم تيرويديان دوفيس. اون سامبل اناليز غتبين بان عندنا ان ديزيكيليبر في الفلاتيرويد il va falloir aller voir un endocrino un simple médicament غياخذوا الانسان في الصباح كلشي غادي يرجع دون لي ريغل. ميتابوليزم عنده ثقيل علاش لان التيرويد ديالو ما خدامش مزيان. اي دونك هاد لي ريبونس ريفلكس ديال ابيتي طيح لابيتي نعطي شي حاجه تفتح لابيتي زايده لابيتي نعطي شي حاجه تحبس لابيتي. داكور دونك هنا في كنهضر انا على لوبتيميزاسيون يعني لا ريبونس ديالكم ما خاصهاش تكون اون ريبونس ريفلكس رابيد. انا غنجيكم من ناحيه اخرى استغلوا ديك الفرصه. راه كلام الدكتور حرقيل تو تالور قال لك افون دو بارلي دو كاليتي il faut avoir de l'achalandage il faut avoir des gens اللي كيدخلوا عندك فهمتي. غيكونوا عندنا دي فيراري هنا اللي غيقول لك وحنا نو سون بيان بلاسي كيدخلوا عندنا 500 ديال الخلق في النهار. ايه ولكن هي دوت فارماسي اللي ما كيدخل عندهم حتى حد. Ils doivent faire de cette politique de qualité كيف ما قال pour obtenir plus de parts de marché pour faire un appel للناس. لو فيت فاش كيدخل عندك ان باسيون سي اون اوبورتونيتي اون اور على اساس خاصك دير لو تو بور لو تو باش هذاك السيد يخرج افيك واحد الفكره مزيانه على بعد اول شخص شافه. وملي غيشوف غيقول لك الله يرحم ليك الوالدين وغيقول لك الله يرحم من رباك وغيقول الله يرحم من ولدك ومن بعد غيقول لك الله يرحم من خدمك ومن بعد غتكون عنده ليدي على لو فارماسيان ليكيب اوفيسينال على لا فارماسيون اونتي. دونك هنا عفاكم باش تعرفوا لا ديمونسيون ديال العمل ديالكم فين كاين. هذا بلا ما نتكلموا على الجانب الديني والجانب الثاني الرباني مع الله سبحانه وتعالى والخير للانسان اللي خاصو يدير. دونك فاش يدخلوا عندكم شي واحد لا فارماسي عرفوا بان سي لوكازيون اون اور باش ديروا الخير في الناس. غنشوفوا ثاني بالنسبه لا كاليتي راه هضرنا البارح على لا فورماسيون سا سي نيسيسير ولكن انا كنقول لكم دابا غير في لو كومبورتمون ديالكم ديريكتومون مع الناس. اون فوا فوز افي اوبتيميزي يعني الشكل ديال لاكت كو فوز الي ديسبونسي il va falloir le libeller. libeller كتعطيه واحد الاسم et tu essaies de fidéliser داك لو باسيون وكتزيد تاكد له بان العلاقه ديالي ما كتنتهيش معاك في هذا الوقت اللي صافي ساليت انا معاك في هذا لاكت جي ديسبونساك غادي يمشي في حالي. moins de bruit s'il vous plaît moins de bruit. je libellise l'acte ça veut dire كنخلي اون تراس كنخلي اون اتيكيت وهذيك لا تراس كتقدر تكون فيرتويال. لو فاس انكم فو بارلي vous allez marquer le passage ديال داك السيد عندكم. وهنا غنقول لكم انايا سورتو في اللي كيكونوا لي فارماسي د غارد c'est là où vous allez obtenir la chance de voir des gens qui viennent de loin. دونك ما تشوفوش في ذاك الوقت ديال لا غارد اللي كتكون فيه التماره والتعب والناس اللي يخدموا بالليل والتكرفيس
صحيح راه كلنا كنعانيو من هذا المشكل هذا ديال العيا وديال التعب وديال لي كارد ولكن راه سي لا où vous aurez le plus d'occasions où vous allez montrer à quel point vous êtes capable d'épouser هذاك الشكل ولا داك لا فورم اللي كنا كنهضروا داك لو ستاتيو ديال ليد فارماسيان ريسبكتابل اللي عنده ان ستاتيو اللي عنده اون بروفيسيون et c'est là où vous pouvez mettre en application كاع هاد لي ريكومونداسيون اللي خرجنا بهم في هاد اليومين هادو على اساس ان دائما نخدموا pour valoriser هذاك لاكت اوفيسينال غيبقى بيان سور لونتيرينمون ديال هاد لاكت داك لو الاخر ديال اكروبول سي pour entériner l'acte entériner ça veut dire finir ça veut dire غنقولوا حنا نوصلوا داك السيد للباب ديال لا فارماسي السلام عليكم السلام عليكم ça veut dire تما كنساليو معاه باش نتكلفوا بواحد الانسان واحد اخر هنا باش تفهموا بان l'acte كيف ما بغى يكون كيبان لكم banal راه il n'est jamais banal dans une officine et normalement il n'est pas être censé banal dans n'importe quelle entreprise هذا étant donné qu'on prend la pharmacie pour étant entreprise donc pour conclure la qualité عقلو c'est la voiture à boîte automatique فيها l'accélérateur c'est l'accélérateur كلشي بغانا حنا en tant que pharmacien ou en tant que pharmacien نكونوا performants le patient بغاكم تكونوا performants باش تعطيو له le bon conseil وشفنا le conseil c'est pas uniquement le médicament c'est l'accompagnement c'est l'orientation c'est pas mal de choses le pharmacien بغاكم تكونوا performants باش تكون l'image ديال لا pharmacie مزيانه وبغا باش تاني حتى sur le plan pécunier la pharmacie elle doit tourner لان شفنا et ça va de soi on va pas nier ça non plus le fait que bien عندي un client satisfait il va en parler à 4 personnes كما قال دكتور حرقيل celui qui est sorti insatisfait il va en parler à 10 ou à 12 personnes donc شوفوا la dimension غنقول انا exponentielle ديال un simple geste اللي غنبغي نقول لكم انا هو حاولوا دائما تبقاو فوق من الزيرو واحد شويه من موال l'infini plus l'infini tendez beaucoup plus vers la qualité tant que les responsabilités telles qu'ils ont été décrites مازال فيهم un peu de flou gardez-les لان c'est un frein ولكن يخليكم toujours في le côté positif على اساس انكم vous tendez à ce que vous soyez beaucoup plus performant وما تخليوش le fait بان il y a une responsabilité لحقاش لان شفنا الكلام دابا بالتطبيق الحرفي ديال شنو اللي كيدار حتى واحد فينا ما باقي يحط يدو على شي دواء في لافارماسي لا بيلول هي الاخرى اللي كتدخلوا نيمبورت كيل ديسبونسير دابا دايرين فيه اون افيش قد السخط وزاره الصحه توصيكم باخذ لا بيلول في الصيدليات القانون كيمنع علينا نبيعوا اون بيلول وغنقول نبيعوا اون بيلول ديال 9 درهم يعني الا جينا نطبقوا القانون سون اوردونونس دونك il faut faire vraiment très attention n'ayez pas peur soyez responsable. Donc responsabilité c'est pas peur des lois mais soyez responsable et si vous êtes responsable la piste elle est bien balisée كتبان لكم فين les mines غيبانوا لكم ساعه mais soyez sûr الا كانت النيه ديالكم صادقه والتكوين ديالكم والتكوين المستمر كيصاحب هذه الامور هذا بالنيه ديال ان لاكت ديالكم اوتون كيد فارماسيان يكون دو فالور يكون دو كاليتي ما عمركم ما تخافوا والسلام عليكم ورحمه الله Je tiens à féliciter Dr Haddou pour cette présentation vraiment brillante et qui sort d'une... on sent qu'il y a une expérience derrière et une motivation et une passion. Et je crois que ça ne s'est pas donné à tout le monde. Et M. Haddou, on le sent très très bien que c'est quelque chose qu'il aime et c'est tant mieux. On a eu la chance ce matin donc de suivre 3 présentations très intéressantes. Donc d'une part Dr Harguil qui nous a parlé de la qualité ou de l'importance de la qualité au niveau de nos pratiques. Dr Maïout nous a parlé de nos responsabilités et un peu ce qui nous attend si on ne travaille pas convenablement. Dr Haddou, c'est l'expérience, c'est un petit peu comment on devrait nous comporter en travaillant dans nos officines, c'est-à-dire responsables en connaissant nos limites. Monsieur Sabir, pour remettre donc un trophée à Monsieur Harguil.
Mais c'est pas pour le respect du temps, hein, je vous le dis tout de suite, c'est pour tout ce qu'il sait faire et tout le reste. Avant de passer au cadeau, au présent qui va être offert à M. Haddo par M. Imran, mais avant ça, je tiens vraiment à vous féliciter tous pour votre présence, votre implication. Ça fait vraiment plaisir à voir. Et on ne peut oublier Tadamon qu'il faudra remercier, remercier, remercier. Voilà. Alors, j'appelle Monsieur Amharan. Imran. Qui remet à Monsieur Haddo. Alors, je cède la parole.